اهو وڏا. اڙي ڇا آهي نڀاڳا ساهه ڪڍيو هي خير ته آهي ڇا ٿيو اٿئي ڇا ٿيو اٿئي ڇا آهي ڇا آهي ڪير مري ويو آهي؟ اهو الو آهي نه. ها اهو سڃاڻيس. اهو الائي ڪنهن کي وٺيو پيو ٿو اچي. قسم تي سچ ٻڌاء. الله تنهنجو قسم. السلام عليڪم رئيس. وعليڪم السلام نڀاڳا ڪيئن آهيو اڄ؟ رئيس هي نئون مرغو وٺي آ اڙي ويهه ته سهي ڏاڪڻ بيٺو آهين اڀو لڳو پيو نڀاڳا تعارف ڪرا رئيس کي. نالو ڇا اٿئي چنڊا ٻڌاء جلدي جلدي ٻڌاء. سائين نالي جو خبر ئي ڪونه اٿس. هي اسان وٽ ڪهڙا بيدا چوري ڪندو ٻڌاء هي ڇا ڇا ڪارناما ڪيا اٿس. وڏا ڪارناما ڪئي هو پٺاڻن جي دڪان مان ٽي پڙيون نسوار جون چورايا اٿس. نه نه اهو هن ڪٿي اهي ته مون چورايا ها. هن ته چيو مون چورايا. يار واڙي وا مان ته توکي ٻڌايو. هڪ منٽ هڪ منٽ پاڻ ۾ ڇا لاء يکي ٿا هڻو مان وڏيرو ڇا جو آهيان. ها رئيس. مان پڇا ڪيانس ٿو نه. ها پڇ. چپ ڪيو. هل هل تون يکي هڻ مون بس ڪئي. ها هڻ. اڙي ٻڌاء گهڻيون نسواريون چوري ڪيون اٿئي؟ سردار مون ٽي نسوارون چوري ڪيون آهن. ان ۾ ٻلي واريون جيڪي ڪاريون نسواريون گهڻيون چوري ڪيون اٿئي؟ انهن مان سردار لڳي ٿو ته ٻه هيون. نڀاڳا چنڊا توکي خبر آ ته مان ٻلي واريون نسواريون شوق سان کائيندو آهيان توکي خبر آ نه منهنجا سهڻا. ها مونکي خبر اٿئي مونکي خبر آ مان ان ڏينهن اهو نسوار جون دڪان واري کي چيم مان چيو ٻليون واريون نسوارون اٿئي چئي ها آهن ڇا ڪندين مان چيو اسان جو هڪڙو رئيس آ اهو ٻلي مهاڻي جو آ انهي جي لاء هو ٻلي واريون نسوارون کائيندو آ. سچ ٿو چئين ڪوئي مهانڊا سچ ٿو چوين شاباس شاباس اڙي ڳالهه ٻڌ منهنجي ها. غداري ته ڪونه ڪندي، نسوار ڪٿي اسان کان چوري ته ڪونه کائيندي، پڪ ڪري ٻڌاء. رئيس، جي غداري ڪري نه، گوڏي ۾ دنبوڪ هڻانس. پرتي ڪر موها، هن کي هڻڻ مون کي ڇا لڳو. ها، مان هن کي هن جي نالي چوان پيو. اهڙا دنبوڪ هڻان، گوڏو اڌو اڌ ڪيانس، هاف فرائي ڪيانس، وري فل فرائي ڪيانس، وري ڳترا ڳترا ڪري ڪتن کي ڏئي ڇڏيانس. ها. اهو تنهنجو ڪهڙو ڪم آ گترا گترا هي مڏي ڪهاڙي آ مون وٽ ڏس اهڙو ڪم ڪندوسانس جو چري ئي ڪونه سگهندئي. اڙي تون به ڪجهه ڳالهاء بڻا ڦوسڙي چپ ڪئي ويٺو آهين تون ڇا ٽولي ۾ شامل ٿيو آهين وات ۾ زبان ڪانه اٿئي يا ڪاڪڙي کي باهه لڳي وئي اٿئي نڪ پنهنجو ڏٺو اٿئي ها. رئيس هن جو منهن ڏٺو اٿس ڄڻ وڻ ۾ ڊٻو ٽنگيو پيو آ. ڪن ڏٺا اٿئي ڄڻ پراڻي مسجد ۾ لوٽ ٽنگيو پيو آ. رئيس ويٺو ائين ڍڪي ڍڪي گڏا بند جي پاسي ۾. چپ چپ چپ. سچي ٻڌاء سهڻا قسم اٿئي ماء جو گهڻيون چوريون ڪيون اٿئي ڪوڙ نه هڻجان مون کي شام ڏيڍ بيدو ۽ ڪاري ٻلي واري نسوار 3.5 ڪڙڪ کپي جيڪا ولو واري دڪان تي ملندي آ آلو کپائيندو آ سمجهي وئين. ٺيڪ آ رئيس. ۽ ها توهان ٻئي گڏجي وڃوس جي نسوار کڻي گهر طرف روانو ٿئي ته بندوق هڻي مطلب ڇا آهي ته. ککاري بندوق هڻندومانس ککاري. نه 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 ائين نه ائين نه ٿا ڪيون هڪڙو ٻيو ڪم ٿا ڪيون هي ڀلي وڃن مان هنن جي پويان ٿو وڃان مان رستي ۾ بيهان ٿو جيئن هي چوري ڪندا نه مان هنن جو اگهه وٺندس. پر هڪڙي ڳالهه ياد رکجان متان اهو پاڻ وارو همراهه ولو ملي نه وڃيس خيال ڪجان ڇورا حرامڙا اٿئي جلدي مون کي رڳو فون ڪجان مان هي چشمو پائي پهچي ويندس هل تون هل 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 شاباس. اي مڏي ڪنواري نه ٿو ڏسين اهڙو دٻيندوسانس مٿي وارو اهو جيڪو آهي سو وات ٻه اڌ منهنجو مطلب مٿو ٻه اڌ. جلدي ڪر ڙي.